زي مسناي شعو سلطون عالم زنبر ركبات لو مكرر زكال وصيتكوا أي هابنبر أبت جزيتي أب هزباوي زرقحي أب زنبره ديموغرافياوي مدايسي نتناي منجستن ناي مراحتو هبومنتن معبالي عبي أسالتو دعا هابه إزياتهم نتناي حوسي دسيت عرب مباقولهم كيرسعو نزم دناتات كوسكيسوم ترازي كونس كمحوات سب كيدان كوينهم نتي بوليتيكاوي لوطات تختلوا أبزي موداتا وتقت نكسنت سباها نجستات حبشا نكسنت سباون كحزو كساب مغال أقدستي وفرتات قبرو بتين عد عرب ناي محز وفرتات كا نكسنت أخصم جزءاتو كساب عد عرب أسفح فيهو نتسروه منجستاوياتا ورسه نمرت أفريقاون أقعزه إتياتها انت بحسوت انت بحكي أبوزحات ناي زبانات إرترا نقداو ولدوتات يغسل الله صوصواي نقست سابا بمنصر إثيوبياويان نقدات حبشا نحنتي مخدا وي أزيب اتبال نقستهم مستا ناي قدوسات مصحفتي نقست سابا يدناقروا مخدان سابان أزيبن حانت سبين يبلو اتا نغستي ننغوس سلومون كتبصحني يرسالم مسكدت كاوت انيسات ملس كم سروه زرئي نايت زلو اثيوبياو سروه منغستي زوسد منيليك قداماي كات ولد منيليك كندسب مسكونه نيورسالم كيدو بسلومونون كنودو تفالطو نغوس يون تباهيلو يقبا وترو كمتياتا زبلو نغستي ازيب هايمانوت زينبرا كم كلهم حزبتات نصحاي تملخ زنبرتيا بناي سلومون طعم قالن فلطتن تماريخا حق موسى مالت ايهودنت تقبيلا نت هايمانوت اب ادبابايا زرغحتو كمتي زنتوخا سلومون هايمانوت اسرائيل مئنتي مزرغحن نمنيليك ودو مخبارن منيليك اب يرسالم اب صنحلو غزي حاده ببخرتات ناي كلهم شوميناتات زقمه فولي ادباباي غبره نتوم استمرصو بخرتات كلهم كا ابت زقوما حديث ناي منيليك نكسنت نفس وقفهم ابو ابسرع سلوم تشي مو زلو وتهدراوي سيفلاوي هايمانوتاوي وزته كم زلبس قبرو بخمزخ منيليك قداماي ناب غزاتو ابستملسلو نايتي مولو مغزاتاوي ودب كادرات طراي يكونس نايتو كله كساعتي غزيتي أبعد حبشا جنا زي تفلت أزنبرة طباباتن موياتاتن زوكلو طببتن سراحت ورقن علمتن سراحتي كايلان واتوتن ناي جمداون مالت كرار بغنا وزته استنفاساون امبلتا ملخت شامبوق وزته موزيقا وقعتن كمون جلوسن قصرتات كابتوم 12 نغرات اسرائيل استواصو عطوقاتي اي مسؤ تماله توم كند مراحتين ايتوم شميناتاتكا نتزاز سلمون سلا زي تردون عدومن ازمادومن بمقدافهم سلا زي تحقوسون منيلي كيف لطه وديت بمقبار نتي عبيت مقدس بتنقاقه زحلو زنبره صلات 10 تقالات تزاز እግዚአብሔር كسرقو تسمعمو ازي وديتوم كا بحجز نايتي نابيت مقدس كم دلاي كعتو نصع زنبره بخمو معرغون نتمن اسي نغوس مالت منيلي نعد حبشا استختلو ازريا ود سايق اتعب كهن تسالطلهم اتعب يرسالم استغبره نقلوها بميكائيل ليق ملاكت نابستسنه تامراتاوي هدماياي تغيره ميكائيل ليق ملاكتها بفقاد املاح نتقدس تابوت مالت اتي 10 قالات أبونا هايمانوت عردي خوينون زبانات منتي كعقب نخصم كمتو ياي دلي منيليك نتسرقي زفلطو كمسبو نقيح بحري بسمايا سماي بتأمرات مستساقرت رايو نتزخون فتصاميخا بز 5 تأمراتاوي حدر እግዚአብሔር أمسجينو تقبلو أبنك سنتوخا نوترو حق إسرائيل كم زسرح قبره قطري نايتهم استختلوا إسرائيلاويان بزح زبالة سلزنبرها منيليك بزعبا منا بروم حسب اللهم ننفس وكفهم ككم معرقهم من كونتاتهم من نا أوراجاتات عدتات عززتي قبرهم ويكا زحرس مريت
حبهم نساتهم كسع لومي تبازيحهم حدث تعدتات النجدات فطروا كسع زي اتي ياتا بزيكا حدا ناقشتو نجرات مستي أبعد عرب تسنها حدا زعينتيو كاب عد عرب بخمت استبهاله دحيرو زغت سأله سجمتات زاتو ياتا كم زخونون آيات تراترن اتياتا كاب عد حبشا نعد عرب سجره كم زي كونها رويو مهنياتها حبشاوي عبللا أبقى بحري زتنها بتزامادي كرأ خلو حتصير جزيء دحري لدة كريستوس يخا بنصارو دعا كوسد الله كمزي زغبر مهنياتك عد عرب ولا كوا بمولو انت زي تصنع نايتي جزيتي سلطان زراغص حدث تحول تاتالو بنصارو جن እቲ ናብቲ ጽውጽዋይ ተኣሳሲሩ ዝጥቀስ ናይ ገለ ቦታታት ውሑድ ኣስማት ንሓበሻዊ ቅዱምነት ክምስክር ኣይክእልን ምኽንያቱ ንሱ እቲ ጽውጽዋይ ንባዕሉ ምናልባት ናይ በቶም ካብ ደቡብ ዓረብ ዝሳገሙ ዝመጸ ወይ ከዓ ኣብ ዳሕረዋይ መዋእላት ካብቲ ደቡብ ዓረባዊ ጽውጽዋይ ዝተዋጸአ እዩ ክኸውን ዝኽእል ብዘይካ ዝኸዓ እቲ ብሰሎሞን ንምኒልክ ዝተዋህበ ጭፍራ ካብተን 12 ነገዳት እስራኤል ብዝተዋጽኡ ባእታታት ክኸውን ከሎ ያታታት ትግርኛዊ ነገዳት ኤርትራ 6 ጥራዩ ዘመዝግብ ማለት እዩ ናይ ይሁዳ ናይ ለዊ ናይ ቢንያም ወይ ከዓ ሚናብ ናይ ሮቤል ናይ ዮሴፍ ናይ ስምዖን ደቂ ያዕቆብ ተባሂሎም በቶም ደቀባት ይስመዩ ሚናብ ናይ ነገደ ቢንያም ወካልን ናይ ሰራዊት ማለት ምኒልክ አዛዝን ምዃኑ ወትሩ ከምቲ ያታ ዝብሎ ሰለስተ ካብ ደቂ ለዊ መስፍንቶ ገረሚ ዛውል ኣብ ሓማሴን ያኢ ተረፉ እቶም ካልኦት ኩሎም ግን ነኺሶምን ነቲ ካብ ተከዘን ደቡብ ዘሎ ዓድታትን ኣብ መሓዝ ንምኒልክ ተኸትሎሞ ክፋሎም ንሓማሴን ካብ መረበለሳ ንሰሜን ዘሎ ዘበለ ሁሉ ተመሊሶም ኣብ ሓማሴን ነገደ ሚናብ ማለት ደቂ ሚናብ ዝያዳ ተዘርግሑ ሎሚ ብርክት ዝበሉ ክፋል ህዝብታት ሓማሴንን ኣኩለ ግዛይን ደቂ ሚናብ ተባሂሎም ይጽውዑ ኣብቲ ቀጺልካ ብዛዕባ መበቆል ነፍስ ወከፍ ነገድ ምርምር ዝግበረሉ ብዛዕባ ናይ ዝወለዶታት እዚ ከም በሓድሽ ክዝተዩ ንግዚኡ ግን እዞም ሴማውያን ባእታታት እዚኣቶም ያታ ኣብ ዘይነበሮም ሃገር ፈሊሶም በሓይሊ ናይቲ ክቡር ዝኾነ ያቶኦም ናይ መሪሕ ቦታ ከም ዝሓዙን ነቲ ዝተጸንበሮ ቦታታት ከዓ ናቱ መሸከል ከም ዝህልዎን ዝገበሩ ምዃኖም ምዝካር ጥራይ ይካል ንነገድካ ከተኽብር ምድላይውን ገለ ካብዚኣቶም መበቆሎም ናብ ዝኾነ ካብቶም ምስ ምኒልክ ዝመጹ ምትእስሳር ጥራይ ዘይኮነስ ምስታ ዘላ ገዛኢት ስድራ ክተኣሳሰሩ ከም ዝጽዕሩ ከዓ ገበሮም ነዚ ዘቃለሎ ከዓ ነገስታት ሓበሻ ነቲ ሰሎሞናዊ ልምድታት ብምቕጻል ወለዶ ብምብዛሕ ግዝኣትካ ምድልዳልን ምዝርጋሕን ብዝብል ምኽንያት ብዙሓት ደቂ ኣንስትዮ ካብ ነፍሲ ወከፍ ነገድን ኣውራጃን ዝመጻ ናብ ደረጃ ኣንስቶምን ውሽማታቶምን ክብ ብምባሎም እዩ እዚ ከምዚ ኣገባብ በቶም ነገስታት ናብቶም ጉልታውያን ጎይቶት ተመሓላሊፉ ነቲ ናይተን ዝተፈላለያ ነገዳት ፈለቋ ዝያዳ ኪተሓላለኽ ገይርዎ ብዕድል ግን እቶም ነገዳት ኣብቲ ዝቕመጡሉ ናይ መሬት ውነና ሓደ ዘይፍለ ምትእስሳር ይዕቅቡ ክርስትናን ናይ ሓበሻዊ መንግስቲ ፈለቋን ከምቲ ዝተጠቕሰ እቶም ኣወርጅናውያን ንፀሓይ ዝሰግዱ ሃይማኖት ኣልቦ ዝነበሩ ይመስል ሴማዊ ሰገምታት ከዓ እስራኤላዊ እምነትን ሕግን ኣምፂኡ ዘርጋሓሎም እንተኾነ ሓፋሽ ህዝቢ ብምልኡ ናብ ዝሓድሽ ሃይማኖት ኣይተኸስበን ካብ መረወ እውን ብዛዕባ ግብፃዊ መለኮታት ገለ ኣምር ነበሮ ግሪክ እስክንድራውያን ብባሕራዊ ጽልዋታቶም ነምልኾታቶም ክባበሎ ብፍላይ ናይ ማርስ ኣምልኾ ብኸምዚ ከዓ ናብቲ ኣቐዲሙ ዝነበረ ሓደ ተወሳኺ ኣምልኾ ኣብቲ ዓብ ጽልዋ ነጋዶ ዝነበሮ ሕምብርትታት እንተዘይኮይኑ ኣብ ካልእ ዝተዘርግሐ ኣይመስልን ጸኒሑ ካብቲ ግሪክ ሮማውያን ክርስቲያናውያን ኮይኑ ዝነበረ ወደባት ንባዕሉን ክርስትና ተኣታተወ ክርስትና ንዓዲ ሓበሻ ዝኣተወ ብቅዱስ ፊርምናጦስ ኣብ 341 ገለ ከም ዝብልዎ ከዓ ኣብ 327 ኣቢል እዩ ክርስትና ኣብዚ
حوس واسن ننبينون زغونه امنتات زيو كزرقحلو زخيل صبوق بايتا زرخبه بفلاي بتي سروه نكسنتاويات تانا تتقمه مالت نتولد منيليك ناب سلومونن داويتن مستي ناي قدست دنگل مريم نساون كاب نگد داويت እናት ተአሳሰረ አጉል ይحب ምዝማዲዩ ካ እዚ ናይ ያታ ምጽምማድ ዝኸአ ንጉሳው ስድራ ብሙሉኡ ንክርስትና ከም ዝቅበል ገበረ መብዛሕቱ ህዝብታት ሰሜናይ ዓዲ ሓበሻ ከምቲ ዝተጠቕሰ እንተ ብርሑ እንተ በቀረባ መስስሩ ወንክስነት ብስተአሳሰር ሰማዊ መበቆል ስለ ዝንየት ነቲ ንጉሳው ስድራ ተኸቲሉ ንክርስትና ተቀበለ ገለ ክፋል ብልክዕኻ እቶም ኣብቲ በሪኽ ጎቦታት ሰሜን ዝነብሩ ክሳዕ ደምቢያን ቋራኑን ዝዝርጉሑ ዝነበሩ ፍላሻ ጥራይ ገና ንብዙሕ ዘመናት ኣብ ሕግ ሙሴ እሙናት ኮይኖም ተረፉ ቅዱስ ፍሬምናጦስ ወዲ ከተማ ጢሮስ እዩ ብድሕሪኡ ከዓ ካልኦት ቅዱሳንን መነኮሳትን ባሕታውያንን ብፍላይ ካብ ሶርያ ወንጌል ክዝርጉሑን ክሰብኩን ናብ ዓዲ ሓበሻ መጹ مسو خانت مفلمتا ناي روما بيزانتينن نغستات حبشان زمدناتات انطاطفو بحموش تميتن 18 دهر لدت كريستوس نغس حبشا نتوم كم ناغران ابزبله اوراجاتات زنبرو بزح زبلو كريستيان منتي محغاز انصارتوم ابتحتناي حميار نغس تطرنفو ايهوداويانن ارماويانن نعد عرب حدثتن عبيتن وفرتاتن كجبر انت تدافعها من البات بزز تتقسي مسروما بيزانتين زنبر الزمدناتاتيو اتبستفال عليه الزمدناتات تخايد قالسي لومي ابز مدايزي صباح ابت مدايتون دماوي زخونه صنتاتات زمزغبه نتهاجر بحبشا كم تحز جبرو بحمشتميتن أسران حمشتن كا مالت حبشا سراويتومن حدا نقص كاب عليتومن أبعد عرب أسفرو إزي وقاوي قداي زي نقصنا تخصوم عبيزنا أوهبو كاب شعون لحر مسناي بيزانتين أداباي كتسال زخون ركب كم زهلوه قبرو بيزانتين بوغن أبتي أنصار ناي هاتسي فارس التكايدو زنبرت ناي متعبلال وددر بحبشاويان كريستياناوي حيلتات تتقام نبرت هاتسي فارس كا نناي بيزانتينن سب كيدانان مسفحفح من تككلاخل نطاوتاويانن اسرائيلاويانن يحجز نبره اتوم ابعد عرب زسفرو حبشا ابو تمساسلو تخونه حدا لبام زخونه ناي من محدار بوليتيكا ككايدو اي كالون مو كابتي ناي دقبات حزبتات منفس تنصلو بزيكات ناي سلطان وقن اعناو وفرتاتن كا كابتا ابزدل غيزيون كتحجزوم تخيل زنبرت اخصوم نصان موهان تمطاطرو نايزي صحف زي علامه نابتي قداماون وشطاون قالستاتهم مكتتال زي يدلو كان تخونه موداتا عبلله حبشا ابعد عرب ب 572 وي 597 عامه مرت ودغه 47 كسب 42 عامه بيلو صنيحو مخاني ناي سلطانون وጥቀት بإبيا نايتوم ህዝብታትን በቲ ቦሽመጥ ፋርስ መጽዩ ናብ ገማግም የመንሰብ መንጥግ ሰራዊት ዘሳገረ ፋርሳዊ ናይ መራኽብ ወፍሪ ምትእታውን ዝኾነዩ ቀስትን መንጥግን ኣብ ዓዲ ሓበሻ ፍሉጥ ኣይነበረን በዚ ዘይተሓስበ ዝርያ ኸኣ ተበታተኑ ፋርሳውያን የመን ሒዞም ንኣታቶም ዝሰማምዕዎም ምስ ሾሙ በተን መራኽቦም ናይ ታሕተዋይን ማእከላይን ቀይሕ ባሕሪ ጎይቶት ዝኾኑ ይመስል ቀይሕ ባሕሪ ናይ ሓበሻውያንን ግሪክ ሮማውያንን ፋርሳውያንን ናይ ባሕራዊ ከትሪ መዳ ሆነ ውጽኢቱ ኸኣ ምድምሳስ ናይቲ ግሪክ ሮማውያን ኣብ ገማግም ኣፍሪቃ ከፊቶምዎ ዝነበሩ ምዕቡል ናይ ንግድ ንውጣታት ኮነ ናይ ደቀባትያታ ንገለ ናይ ዖናታት ሓበሬታ ዘለዎ ናይቲ ገማግም ከተማታትን ኣብ ገለ ካብ ሓውሲ ደሴታት ዳህላክ ዝርከብ ሓጽብታትን ዒላታትን እቶም ፋርስ ኢሉ ዝጽውዖም ፋርሳውያን ከም ዝሃነጽዎ ገይሩ ይወስዶ
ምናልባት ግን ብግሪክ ሮማውያን ኣቐዲሙ ዝተገብረ ክኸውን ይኽእል ነቲ ጥንታውያታ እቲ ዳሕራዋያታ ተኪእዎ ማለት እዩ ከምኡ ክኸውን ግን ባህርያዊ እዩ ምኽንያቱ ኸኣ እቲ ሕጂ ዘሎ ናይ ገማግም ህዝብታት መብዛሕትኡ ካብቲ ድሒሩ ዝተፈጸመ ማለት ሰገምታት ዝመንጭወ እዩ ነቲ ፋርሳዊ መግዛእቲ ኸኣ ብዛንታ ሰምዖ እምበር ቅድሚ እቲ ዛንታ ናብ ዝነበረ ኩነታት ኣይተመራመረን ነቲ ዑናታት ሓፅብታትን ዝያዳ ግሪክ ሮማዊ ዘምስሎ ኸኣ በቀማምጡ ነቲ ቅድም ክብል ዝተጠቕሰ ንቑጣታት ስለ ዝመስል እዩ ስነ ጥንታዊ መጽናዕትን ምርምርናቲ ዝተፈላለየ ገማግማዊ ቦታታት ሓወልትታት ኣብ ምርካብ ክበጽሕን ነቲ ኣብ መንጎ ፋርስን ንግስነት ኣኽሱምን ናይ ውግእ ኣሰር ዘይብሉ ጽልሙት ናይ ታሪኽ እዋናት ከብርህን ከዓ ክኸውን ዘይክእል ነገር ኣይኮነን ውግእ ኣኽሱምን ፋርስን ኣብ ዓዲ ዓረብ ግን ኣብቲ ብጂኦግራፍ ጥራይ ግዝኣት ንጉስ ዝነበረ ኣብ ግብሪ ግን ናጻ ዝኾነ ናይ ገዛእ ርእሱ ህይወት ዝነበሮ ናይ ገማግም ከተማታት ኣብ ዝነበረ ዝምታታት ዝተሓጽረ ነበረ እዚ ፍጻሜታት እዚ ከም ሓፈሻዊ ክጥቀስ ተደልየ ዋላ እኳ ንምንቅስቓስ ሓበሻዊ ዝርግሐ ህዝቢ ዘርብሕ ደገፍ ዘየምጽእ እንተኾነ ነቲ ንግስነት ኣኽሱም ምስ ስልጡን ዓለም ዝነበሮ ርክባት ብሃንደበት መቁራጹ ዘብርህ ስለ ዝነበረ እዩ ከምኡ ክንዲ ዝኾነ ኸኣ ልክዕ እዚ ንዓዲ ሓበሻ ባሕራዊ ርክብ ዝዓፀወ ፍጻሜታት ይካየደሉ ኣብ ዝነበረ ግዜያት ናይዚ ንግስነት እዚ ንወገን ሰሜን መተንፈሲ ዝነበረ ኸኣ ተዓጽወ ወዮም ኣዕሩኽቲ ኣኽሱም ዝነበሩ ብለማውያን ሲልኮስ ብዝተባሃለ ንጉስ ኖብያ ብተደጋጋሚ ተጠቕዑ ቀጺሎም በቲ ኣብ ግብጺ ንቢዛንታናዊ ሰራዊት ዝእዝዝ ብዝነበረ ነርሰተ ብፍጹም ተደምሰሱ ሰራዊት ነርሰተ ነዚ ዞባ ወረረ ጣዖታዊ ኣብያተ መቕደሳት አንደደ ብ543 ዓመተ ምህረት ነቲ ሃገር ብምዝማትካ ንቆልዓ ሰበይቲ ናብ ጊልያነት ኣውደቐ ወዮሴፍ ፊሕን ብግዚኡን ሃብታምን ዝነበረ ዞባ መረወ ሰኣን ተካይ ስልጣን በቶም ትርፍራፍ ህዝብታት ኩሉ ሲኢኑ ናይ ከተርትን ራሰይትን ሜዳ ኮይኑ ተረፈ ብኸምዚ ኸኣ ዓዲ ሓበሻ በዚ ምድራዊ መስመር እዚ እውን ንነዊሕ ግዜ ምስ ግብጺ ክትራኸብ ኣይከኣለትን ምስ ስግር ቀይሕ ባሕሪ ግን እቲ ዝምድናታት ኣብኡ ከም ዝኾነ ጸንሐ ምስ የመን ጥራይ ዘይኮነ ኸኣ እንተላይ ምስ ሕጃ መካ ኸኣ ኣብ መንጎ ዓዲ ሓበሻን ሶርያን ናይ ንግድ መራኸቢት ኮነት ኣብቲ ዝቐደመ እዋናት ብጅግንነቱ ተወርዩ ዝነበረ ሓበሻዊ ሚሊሻታት ብዓረባዊ ሪፑብሊካትን ልዑላንን ከም ዕሱብ ሰራዊት ዝተደልየ ኾነ ኩላቶም ናይ ዓረብ ልዑላን ከዓ መሐመዱን ከይተረፈ ካብዞም ባእታታት እዚኣቶም ወይ ከዓ ካብ ኣፍሪካ ብዝመፁ ግልያታት ዝቆመ ኣካላዊ ዋርድያ ነበሮም እዚ ነገር እዚ ነቲ ኣብ መንጎ ናይዞም ክልተ ህዝብታት እዚኦም ዝጸንሐ ምዉቕ ዝምድናን ከም ሳዕቤኑ ዝቐጸለ ምልውዋጣትን ይምስክር